marka hore ana TikTok marka furana waxay iga heed wax iska fufan ee bashaal ah laakiin markii dambe way anficay khayba ma kuleenahay barta TikTok ganacsiga ina nolosheena yani mar walba horumar sameysatiin hayraal misaweenaado mar walba in wax wax laga soo bilaabaa meel hoos laga soo bilaabaa goor maanta Soomaali yani ha u horeey mise u dambe goor yani wax lama horan waaye السلام عليكم دار ديال شورو هذا برنامج كدليل هوانكا وحدها موقعات خلاص عطان سي بي اي تي في استوديو يسمي على هذا المكتشو برنامج كدليل هوانكا وحمان تمرتي انه هو سمية ادم حسن او دكتور يقرن اوبيين سوسو كولكشن سمية كسولو برنامج كدليل هوانكا وكله هاي بايو ما تصنت هاي ما دام ما انت واحد زنتين برنامج كينا هذا نجمة علنا سمية بل واحد ما هو ورنتا مدام قبل بالميرة أو دائرة كم تحب هذا الانتير هير كأوزه رأي وحبر الشذا هذا هير انتير لك أيام جارت وحبر الشذا ما شاء الله حبر الشذا حكي جاراني إن دكس سرادمية جامعة دوا بلاوي لكن سنة كأوري ويسور تقلي ويسير سكحرة سو إن شاء الله لكن دوا بلاون دونا حبر الشذا يعني هاي الواحد كم تحب قبلها هير ير برت تيك توك تعان كأخ إيه دكتور آت كإيه دكتور كان ميت لأن يرادة جناحستها هم المجال ده متشو جناحسي قال إنا أبو مفتيد وأس أستي وواح فكرة هانا ذي كقولي ميت سواء واحد ده كقوله تليين أو هذا فكرة هذا الله هاي نقدر كقوله تليين بقى وهران هرت واحد يقوله لي فكرة ده جناحسي أنت بلاو مر بدن بوشد يقول حيران إركا آخر تاني يسوي ديان أنا ما دام قبلها باهي أجرتو لأنك لبسك taas ay u tal iyo kaliftay maanta halkan saaso ku jooga inshaallah in ganacsigan runtii gabdhuhu aad ayay u xiiseeyaan marka la labiska hadaba in imisa ayaad waday maabulooyin ayay u socdaa ganacsigaaga masamada ayay u socdaa waqti intee la ayaad in mashaallah tabarakallah in dukaankii wuxuu dhisan yahay ama uu furan yahay in bisha koowaad 2023 ila haatan bishan lixaad ku jirno lix bilow furan yahay dukaankeega insha Allah sanado badan iyo sanado ka qurux badan arjeenaa inuu san ku sii socdo bal waxaad ma ka warantaa ma jiraan waxyaabo caqabado ah oo ku soo wajaha dadka afska dhalinyara ah tahay dadku Soomaalidu ma aysan badan ku dhigay ka dhabaan ma jiraan waxyaabo caqabado ganacsiga kaaga yimaada runtii walaal way jiraan mararka qaar caqabado yani kuwa imaana marka xul bilaas business ahaado mise wax kale ahaado laakiin mar walba waxaas ugu gudbi kartaa in Ilaahay ku xirnaasho heesatid mid kalena ana alxamdulillah mar walba hooyadee garab taagan wax walba igu dhiirigeliso soo gadaal fiirinay dhahda wax walba ayay igu dhiirigelisaa alxamdulillah maxay tahay rajada ugu weyn bal aad nolosha islaamaha aad kala haatid إن رجلي هو إن الله شو حواي إن أنا نفتي هرمريو إمد في ملكي قاصد مد هو يدي إن شاء الله أي واحد كبر الناس من دون واحد ترى قبل يلير أو بدنا نقول داء قارنا أي كذا ويه مثلا كبر أحسن بنا الله شا هل كذا في عن إني كقب صدام أو أرجك لهم ما حكوا لي رجال نساء إن وحدي لها جور بربو صومال أي حوا أساس كنول شواي waxaa ilaaha gabdho nolosha ka rajay dhigina waxa nolosha way adag tahay laakiin ina rajay dhigtiin ma wax walba sameyn kartiin waligeen hanid jabeen aan idii lahaa gabdha Soomaali waad waan santahay sidee ayay bartaada TikTok ta ganacsiyaada uga qayb qaadataa wax qayb ma ku leedahay bartaada TikTok ta ganacsiyaada haa wax badan iga caawisa inaan waxa keensoo dukaankii maanta amal aan ku xayeysiisto dal ee dibad laga arko oo qof walba meesha soo ku arko ee soo dalbado saayid way iga caawisaa TikTok-ga business-keega maadaama aad tahay gabar dhalinyaro ah haddana hooyadeedii qoyskeedii la nool sidee ayaa isku
السوشيال ميديا إن ميد أوهر صورت مرك قرمك حافظ جوجو هو يدي في ملك ولا له وعاويا مرنا تكان كيجا جوجا مرنا سوشيال ميديا وقت راسكسيا لكن أنت وبدن ححوق سارة بس نس كيجا يجري جينا إيه قبلها ده ذي يعني غير هو حجوجا أنا براس تهان أما قبل ده وح براش دمي ومي هو يدي بفرس تهان فأنا وح كسول على أبتسو أشياء أحكور ما إن جور كلوك دك دغو لكن إن شاء الله وحل بعرف واي وقت جي جسوا عنا إن شاء الله وحفا فاهم مجسي ساعة كان عسي جاية جديد حتى ما إسلام ذا هاي ما توت كبولي ستي وح ما كه شاء سدي أدوني سي ومرك هدف كان بلاني ساعة إسلام هاي قشها ست كجاري دون طرح على أهان waa wax ku filan ayaad ka heshaa oo halkii aad rabtay ayuu ku maraya ganacsigu wuxuu ku saabsan yahay dhanka dumarkeer iyo weenba haddana waxa soo leeyahay meesha rabtay iyo faa'iidada ay yani business ka kala waa ka gaar inkastoo business yani oo intan bis een wax badan kala ku si ay wax lacag u seef gareeyaan naxaale u seef gareeyaan wax u tabcadaan kale ganacsigan aad u didmaanta ma isdhi kartaa waa mid wax ka seef gareysay sidoo aad mustaqbal dambe iyo tan mid ka sii wanaagsan aad ka aasaasi si fiican ha wax badan oo faa'iido ah ama mustaqbal dambe ah waa ka helaya businesskan insha Allah magaca collection wuxuu yahay collection wuxuu yahay إن وح والبو و collection وح والبو هاي collection وح والبو. وح إسكو ده حجي. Yes. مركب حاله هذا جناح سيد وايش. ها إنك استو أنا جذوب بدنا إن مركا إن سيدو كله وح هايا إن بردكت أو سليد إيه جبتها بدنا تماه كجي جوا وحاس أكع عبيو يبتر وحاس آهيو أذي وح بس نسكي قلنا فيكو سبسين وح دمر. I don't know what I'm saying. أنا استعمال جري سو سليدان وحبضنا إني قاعوني هيدا يا ذواب أكسحي أنا أنت بسنس بلا من كهر استعمال جري مدام هاد بسنس كوصو بيرو حاسر يقبلها فائدة أولا مدام أنا فائدة تسو أركي أيا كان أقول فائدان ساس أصول ساري سفيا مقالة دا مدشو ويسكو بتهي أمان كيو مدوضة مصنع صح كور رمب الأدين الضبر أهان أتاب تقضي سوء أدي سيدو كلاسو بحي يحل يدها هبين كأت كتحديد القلاء سيا حوغا يرى عريلي مجرى أسلام هاي وعاد بسنة ساري والله إن هرت أنا واجي ودقال كحن جري موجين لكن هو أي شيء كسمر ربو هو يمر بحيد هذا ودن كهذا أمن جيسو في عيا واجي هوري جور بنان بحجر المغرب كذب ملو بحجر هذا الحمد لله نوضع هاي السنة هذا أنا سأرك هذا واحد واتين أمريكا وما أنت أنا يعني تكان كي كل جيس كفر تقف ما أنت إيماني سو واحد وده اسمه لان هين كي كل جي بجاج سكرعة الحمد لله ودن كينا سيد الإيش هاي سو هذا يا هاي سو هذا ويا الحمد لله وكو قنع صرنا هاي نوضع نوضع هاي السنة الحمد لله قبلها سومالية كل ده خاص سوشيال ميديا ولي كتيرة لما جاب إلين سخيابة قلت من جسم ما مشوا دون إكسوكوبة كل إلين تيك توك تاس لما دالا قلت تاني أخيابة قلت ما حد إلين بل إلين ما مشوا سيدا ضو قلت ما دام قلني رأت هاي أنا مبتها دتك تيك توك كتيرة
هذا سميستي هدف قلقيو حال أبوك قلقتي معك عدواني ميسا بما قبلها سوماليا قبلها سوماليا مروب حاني كواننايا إنا نلوشينا يعني مروب أهور مرسمي ستين هاي رال مسوينا دو مروب إن واحد واحد لقى صوب بلاوة ميل هوس لقى صوب بلاوة ميل كرم كسيجاري كرتين نلاشين دور أذيعو بعنتها إن نلاشين أمر ودور أذيعتين أقف أذيع نقطين إن شاء الله مرة بس ديبينا. واي إنك استوى أمبران في سوق الدنيا لو هذا نسؤال وحنو مريسة كرم أيات جعش هي إلى دور ستين أذيع مسا هرجو أسامرت. أنا أرتا ولي جم قرصين إن شاء الله لكن ورجينا لكن وقت جالس هاد قرصنا مكلي كري. وقت لكن واحد كجرت هم يقول أنا مكتئب. فبدأ واحد جرا دات يعني ما قرصنا إسا كامر كينا يا مايا. أنا أرتا مكرجدي لكن ولي جم فكرنا نقرصنا عشان واحد إدم بيويا جور من صومالي يعني هأورهم سأدم بيجور يعني وح لمهران واي. مرك لكن أنا دنيا دي قولهم سوقلين ما كفكرنا تاينا قرصدو إن شاء الله قرصدو إن شاء الله وهذا ما هذا سنتها سيدة قروح لبنان البرامج كما غلقها يقابل تاين إن شاء الله ما تسنتين إذن كنا سيدة قروح لبنان يسو دويسين ونيقم هاد علنا وهذا داوريا لنسا سيدة قرصدو لبنان إن برامج كدوني ده هوينكا أو مالت إذن كيه يمين لأي حرمة مغالدة متشاء عن كل ينهاي وحانا بوقشك تقني حرون تسوسو كولكشن او كتالا مغالدا مكتشو هلقاس ايانا اذن كسو تبين يعني بمشرع علي نذيرا هاي انتان مركة لبرامش متكان لميدا كوكو المينو وحان اذن كغتا ينا لبانتين اسكتوغن نبدليو